الحمد لله الواحد القهار العزيز الغفار مكور ليلي على النهار تذكرة لأولي القلوب والأبصار وتبصرة لذوي الألباب والاعتبار. أشهد أن لا إله إلا الله البر الكريم الرؤوف الرحيم، وأشهد أن محمدا عبده وخليله وحبيبه الداعي إلى دين قويم صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه وأحبابه إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. برادران، پدران، مادران و خواهران خیلی گرامی و عزیز، امروز ما در اولی ماهی بسیار مبارک و شریفی رمضان قرار داریم. همه شما را به فرارسی این تبریک و تهنیت میگویم و از خدایی که بسیار مهربان است و از پیغمبری که بی نهایت کریم و رحیم است که میفرمود که 3 دعا همیشه قبول میگردد: یکی دعای مظلوم، یکی دعای مسافر، یکی دعای شخص روزدار. دعا میکنم که خدای مهربان از این ماه مبارک روزه داشتن توفیقش را بر یکایک ما و شما نصیب گرداند و از این مهمتر و بالاتر خدای مهربان این ماه را بعد اتمامش، بعد تمام شدنش از ما قبول فرماید. و از الله مهربان خواهان هستم که هر مشکلاتی که امروز دامن هر کدام از ما را اگر گرفته باشد، خداوند با فضل کرمش آسان گرداند و خدای مهربان گذشتگان ما و شما را رحمت و مغفرت کند. بیماری هایی که داریم شفای کامل شان تید. مسافرهامون هر جا که باشند خداوند در پرده رحمت و عصمتش نگهبانشان باشد. و از الله مهربان خواهان او هستم که خداوند محبت ما را، میل ما را، خواهش ما را و اخلاص های ما را باز هم به سوی دینش زیاد بگردانم. و از الله مهربان خواهان هستم که خداوند در این دیار ما، در این ملک ما همیشه فیض و برکاتش را نازل فرماید. آفت ها و بلاها و مشکلات ها و سختی ها را خداوند از بالای این ملت، از بالای این دیار خداوند دور گرداند و روزهای خوب، روزهای نیک و این روزهایی که الحمدلله رب العالمین چگونه که یک هوای بسیار زیبا و صاف که در این آغاز روز میبینیم، خدای مهربان همچنان صاف و تازه و پاکیزه این وطن ما و شما را خداوند نگهبان باشد. و هر کسانی که در این دیار، در این وطن از رهبر دولت سرکردگی تا پایان ترین مردمی که برای آبادی و غمخواری این مردم سعی میکنند، تلاش میکنند، خدای مهربان باز هم توفیقاشون، محبتاشون به سوی دینت زیاد بگردانی و هر جا باشند خدای مهربان در پناه رحمت و عصمتت نگهبان باشی. برادران و خواهران عزیز، چگونه که در ابتدا قید کردم، امروز روز اول ماه مبارک رمضان، چه یک ماه شریفه، چه یک ماه بزرگه، چه یک ماهی که چقدر دارای تاریخ های بسیار مهم
و بسیار تاریخ های در داخل این هست که خیلی گوشی مقصد برای گوش بسیار شنیدن باب هستند. برادران خواهران عزیز، این ماهی هست که الله مهربان در قرآن فرمود شهر رمضان انزل فیه القرآن. این ماهی هست که در این ماه قرآن، برادران، این معجزه الهی، این کتاب آدمساز، این کتابی که برای هدایت جمیع مردم بر این زمین پایان آمده است، انا در همین ماه مبارک برادران عزیز نزول این قرآن است. این ماه برادران عزیز برتریش از دیگر ماه ها به این است که در شب 27 این ما شب قدر میگوییم که ایرا بینیم که یک شب این قدر یا یک شب زنده‌داری این شب میگد خیرون من الف شهر، بهتر است از 1000 ماه که عزیزان حساب کردن زیاده از 83 سال عبادتی را که بنده انجام میتید در یک شب قدر، در شب زنده‌داریش ما اینا به دست میاریم که اینم از شرافت این ماه مبارک است. دیگر فضیلتی که این ماه دارد یا برتری از دیگر ماه ها دارد این است که این ماه برای چی نامش رمضان است؟ به خاطر آن است که این سوزیش دارد. چی را می سوزاند؟ این در کره که الله مهربان او را آماده کرده است، در اون دیگی که گوییم زیرش آتش گذاشته است، گناهی بنده را می سوزاند. یعنی این ماه برادران عزیز ماهی همون خطاهای کردیم، ماهی همون لغزش هایی که پیشتر کردیم در این ماه مبارک که حتی حدیث های خیلی زیاد که الصلوات الى الصلوات والجموعة الى الجموعة و رمضان الى رمضان مکفرات ما بینهن، هر یک نمازهایی که تا نماز دیگر، هر یک جمعه که تا جمعه دیگر و هر یک رمضان تا رمضان دیگر، الله مهربان از مهربانی های خودش خطاها و گناهایی که ما را در دنیا هم بی نهایت خجالت و بی نهایت گوییم خیلی و خیلی خسته کرده است و گناهایی که حتی در آخرت سبب خاری ما می شود، اونها را از روی ما بندگانش می گیرد که اینم برای این ماهی، این فضیلت این ماهی مبارک است. دیگر برادران عزیز برتری این ماه از دیگر ماه ها چی است؟ میگد فتحت ابواب الجنه، درهای جنت الله مهربان 8 دری که دارد درها گشاده. مقصد از این درهای گشاده چی؟ هر بنده ای که اگر عمرش به آخر رسیده باشد، این داری فانی را گوییم ترک کردنش آمده باشد و به سوی الله اگر سفر داشته باشد، او از اهل جنت است. ببینید دیگر برتری این ما پیامبر نازنین گفتند غلقت ابواب الجحنم، در این ما خداوند درهای دوزخش میبندد. هیچگاه مقصد این بندگان روزدار شد، این بندگانی که اطاعت و عبادت و مطیع الله را میکنند، اینها را داخل جهنم نمیکند به خاطر این ماه مبارک. دیگر برتری این ماه برادران و خواهران عزیز چی است؟ و صفدت الشیاطین، پیامبر میگه شیطان ها همه زنجیر پیچند، شیطان ها همه بسته شدن که بندگان مرا هیچگاه مقصد وسواس نکنند تا که از فضیلت و از خوبی های این ماه بندگان من استفاده برده توانند. دیگر برتری این ماه در این است که دعای بنده را خدا در این ماه قبول میکند. این از صبح تصور کنید که تا شام بنده مؤمن، بنده روزدار دست بردارد، خدای مهربان دعاش قبول میکرده است.
دیگر فضیلت این ماه مبارک آن است که فرض این ماه، یک فرضی را که ما در این ماه انجام میتیم بین ویم بالاتر است از 70 فرضی که در ماه‌های دیگر انجام داده می شود. یعنی یک فرض این بالاتر از 70 فرضی که در ماه‌های دیگر انجام داده می شود. دیگر فضیلت این ماه برادران خواهران عزیز در این است که خواب روزدار عبادت است و ساعت‌هایی که روزه می دارد من حساب کردم بیشتر از 15 ساعت است. ببین خوابش عبادت است و ساعت‌های روزه‌داریش در پیشگاه الله مهربان تسبیح نویسانده می شود. یعنی همچنان است که تو سبحان الله گفتی، تو الحمدلله گفتی، تو لا اله الا الله، چگونه این تسبیح ها گفته می شود، تو ثواب می گیری. ایرا آدم روزدار در دوام همین 15 ساعت نزد خدا تو را همچون یک آدم ذاکر، یک آدم ذکر کننده، اگر چنده که تو در خوابی یا اگر چنده که تو در دنبال زندگیت می دوی، ولی در نامه اعمال تو همچون ذاکر، همچون ذکر کننده نویسانده می شود. دیگر فضیلت این ماه برادران و خواهران عزیز این است که پیامبر نازنین میگه الصیام و القرآن یشفعان للعبد. این ماه رمضانم روز قیامت چگونه ما میگیم پیامبرها شفاعت میکنن، شهدا شفاعت میکنن، عالم ها شفاعت میکنن، یعنی بنده را کمک میکنن، یاردم میکنن. این ماه مبارک صاحبای خودشه، کسانی که این ماه را روزه گرفتن، اونها را چیکار میکند؟ شفاعت میکنند. دیگر فضیلت و برتری یا تاریخ‌هایی که در این ماه برادران و خواهران عزیز وجود دارد، این فتح مکه هم 8 هجری که گوییم که 20 یا 21 رمضان بود، مکه مکرمه در همین ماه مبارک به دست مسلمان ها با رهبری پیامبر نازنین فتح شد و تمام مکه مکرمه از بت‌ها و از بت پرستی ها خالی شد. و برادران عزیز و خواهران عزیز، برتری این ماه به دیگر ماه ها این است که در همین ماه، در 27 این ماه نزول وحی بود. یعنی جبرائیل به پیامبر نازنین من وحی آوردن که اینم در همین ماه مبارک صورت گرفت که موافق به 610 میلادی موافق می آید. و اولین فتحی که مسلمان ها در در بدر که به دست آوردن، در همون محاربه بدرم که اینم در 17 ماه رمضان صورت گرفت که این اولین فتوحاتی بود، اولین غنیمت هایی بود که مسلمان ها ایرا به دست گرفتند. و دیگر برتری این ماه یا خدای مهربان در داخل این ماه تاریخی تمام به دست مسلمان ها افتیدن اندلس، اسپانیا با فرماندهی تاریخ ابن زیاد هم در همین ماه رمضان صورت گرفت. خلاص خواهران و برادران عزیز، من می توانم که برتری این ماه را برای شما در کتاب ها و خیلی زیاد یاد شده است. فقط مقصد من از بیان این آن بود که ما به قدر این ماه مبارک برسیم و از این ماه مبارک روزه بداریم. چگونه ای که خواهران و برادران عزیز، من اعلان کرده بودم که من روز جمعه ساعت 9 با وقت دوشنبه، اگر چند دقیقه تأخیر شده باشد، از شما عذرخواهی میکنم و برای شما سوال هایی که شما روان کردین من جواب میگردونم. یک چیز را پیشکی گویم که من در طریقای همین اینترنتی از خودم اصطلاح های امروزه قطعی افیتسل نبگیم. من یگان شبکه ندارم
ман ягон канале надорум. Фақат ҳамин гӯем додари мо, фарзанди мо ана омаданд ва аз мо хоҳиш карданд ки якчанд ҳамин барномаҳои суолу ҷавобҳое ки халас мардум ба ҳамонҳо ниёз доранд, шумо иҷозат диҳед ки мо мақсад ҳаминҳоро аз шумо навор гирему то мардум аз ҳамин истифода баранд. ман ба ҳамин бандаи худо рухсат додум ки ана майлаш омада, мақсад ман ба суолҳои шумо ҷавоб мегардонам то барои ман ҳамон аҷрш, барои ман ҳамон савобш иншоалло кифоят мекунад. аллои меҳрубон розиқ аст. худои меҳрубон дар мо такя дорем. аллои меҳрубон худ гуфтагиаст ва ман яттақи ла яҷъал лаҳу махраҷо. шумо агар хоҳед ки дасттон пур шавад, агар шумо хоҳед ки дастархонҳотон пур шавад, агар шумо хоҳед ки пеши касу нокас муттаҳаму муҳтоҷ нашавед, тарси мара пеша бигирен, аз ман битарсен. ман мақсад ҳеҷ вақт шуморо муҳтоҷи касе намегардонам. аз ин лиҳоз мо эҳтиёҷи ба инҳо бародарои азиз надорем. фақат мақсадам барои савоб аст ки ҳамин бандаи худо ки канале дорад ба номи Нур ТВ ки бо ҳамин ҳарфҳои худмон агар нависем мебарояд. ман дар ҳамино розигӣ додам. иншоалло боз мебинем, агар ҳар як эълонҳоям ки шавад аз тариқи ҳамин ба шумо мерасонанд. соатҳои боз ягон саволҳову баромадҳову ягон маънои ояту ҳадисеро агар имконум шавад, агар шароитум шавад, худо хоҳад боз ба самъи шумо мерасонам. алҳол мепардозем ба суолҳое ки мақсад бар мо фиристода шуд. ман мехонам ва иншоалло барои шумо инҳоро ҷавоб мегардонам. саволҳое ки омадааст: якум, оё дар моҳи рамазон зубной паста мегем ё ҳамун хамирҳое ки барои дандонҳо мемоланд, ё ин ки мисвок задан? ман гузашта рӯзда гуфта будам ки худои меҳрубон гуфта буд ки бӯи даҳани рӯзадор барои ман маҳбуб аст аз бӯи мушк дида. зин лиҳоз мазҳаби худмон ҳамин хамира бигем ё ҳамин зубной паста ки мазза дорад, аз ҷиҳати мазза доштанаш вая истифода бурданша дар давоми соатҳое ки рӯз иҷозат нест. мо метавонем ки аз қисми шаб метавонем мақсад вақте даҳонҳомона бастем, ана ҳамун замон ана аз ҳамин хамирҳо аз зубной паста агар истифода барем мешавад. лекин дар давоми рӯз аз мисвок ки дар худомо бисёр ин чиза кам истифода мебаранд, аз мисвок истифода бурдан иҷозат ай. фақат ҳамон об ё маззае ки дар дохили мисвок аст, ӯро мо бояд тановул накунем, мо бояд ӯро фурӯ набарем, оби ӯро мақсад берун андозем. лекин барои агар бисёр нороҳат бошем ки даҳонмон бӯй мекунад, аз ҳамон мисвокчӯб истифода барем, иҷозат аст. дигар суоле ки кардан, гуфтанд масъалаи ҳамин саҳархӯрак, яъне ҳамин бисёр муҳим аст ки мо саҳар хезем. яъне бисёри одаме ҳаст ки дар қисми саҳар хестан барои мушкил аст ё дар саҳар иштиё надорад. оё мақсад ҳамин муҳим аст ки мо саҳархӯрак кунем? бародарони азиз ва гиромӣ, пайғамбари нозанин гуфтанд тасаҳҳару фа инна фи сухури барака. шумо саҳархӯрак бикунед, зеро дар саҳархӯрак баракатҳо ҳаст. пайғамбари нозанин гуфтанд ки рӯзаи мо аз рӯзаи аҳли китоб, яъне мардуме ки пайравӣ аз тавроти мусову аз инҷили исо мекунанд, фарқш дар ҳамин саҳархӯракай. бин онҳо аз қисми шаб мехезанд, моҳо аз қисми мисол гӯем поёни шаб ки оварда ба субҳ мерасонад. мо вақти хӯрданмон аз ин ҳолатай. зин лиҳоз мега фарқ байни рӯзаи мову рӯзаи аҳли китоб бо хӯрдани ҳамин саҳархӯрак аст. аз ин лиҳоз яъне мақсад аз ин ҳадисҳо ин аст ки моҳо бояд барои савобуш, барои баракатуш бигзор агар як пиёла обам ки бошад, шумо барои хотири ин барвақт хезед,
خب سحرخیزی کنین. حتی در حدیث دیدم که کسی سحر بر وقت میخیزد خدا رزق او را باز زیاد میکند. یعنی برای آدمی که بسیار خواب میکند برای اونها رزق کمتر است و پیامبرم پناه طلب کرده است از امتی که زیاد خواب میکند. برای این سحر خرکاتو نکنید. شما هم سحر خرکی نکنید. حاضر اگر اینا 10 تا کم است یا 15 تا کم 4 است کلندرهای امروزه نشان میدهد تا همون ساعت خورید. شما شرط نیست که 1 ساعت پیش بس کنید. یعنی بسیاری آدما 1 ساعت 2 ساعت پیش بس میکنند تا همون ساعتی را که اجازت است تا همون ساعت بخورید. حتی در حدیث خواندم که خداوند میگه دوست میدارم بنده ای را که از قسم بیگاهی، یعنی در اولی وقت، اگر اولی وقت امروز 7:10 باشد 7:20 باشد، در اولی وقت روزش بکشاید و تا آخری وقت از قسم سحر خوردنش دوام تید. گفت اینا محبوب ترین بندگان من هستند. بگذار ما از زمره همونها باشیم خواهرها و برادران عزیز. دیگر سوالی که آمده است میگه میخیزی که سحر در حالت جنابتی، یعنی سحر هست نفرهایی که شب ممکن با خانماشون با آیله هاشون هم خوابه شیدن و مقصد خواب کردن، سحر خیستن که خلاص علاکه وقتی سحر خورک دیگه باقی نمونده است. اینا هم میتونن اما غسلشون کنن و نیت کنن، لیکن چیز دیگه خورده نمیتونن. اگر به شرط خیستن که 1.5 ساعت هست، اگر غسل کنن وقتی خوردن ای دست میرود، اینجا در اون دست روشون شوین، خوراکشون بخورن، بعد خوراک غسل جنابتشون هم که کنن اجازت ای. دیگر سوالی که آمده است حامله دار یا زنهایی که شیر میدهند آیا روزه گیرن یا نگیرن؟ شریعت برای اینها خواهرای عزیز اجازت داده است که زنی که حامله است اگر خوف برد که من روزه گیرم یگان زیانی به فرزندم میرسد، یا زنهایی که شیر دهنده اند خوف ببرد که روزه گیرم خلاص شیر از حساب غذا که هست شاید شیرم کم شود، الله اینها را اجازت داده است که شما روزه تان بخورید. میخورن، بعداً انشاءالله که فرزند تولد شد و نفری که از حالت شیر دادن بیرون شد، همین روزه ماه مبارک در گردن تا قضا میموند. ایرا در 1 ماهش 1 ماه روزه میگیرید. دیگر سوال دادن که تراویح چند رکعت است؟ هر سال این سوال ها هست. تراویح نزد 3 مذهب، یعنی مذهب امام احمد حنبل، امام شافعی، امام ابو حنیفه 20 رکعت، لیکن نزد حضرت امام مالک 36 رکعت. زین لحاظ برادران و خواهرای عزیز، هر کسی که پیروی از مذهب حنفی دارد از 20 رکعت کم نخوانه و هر دلیل ها و حجت هایی را که میارن هیچ کدام او مثل دلیل و حجتی که امام ابو حنیفه دارد، امام شافعی دارد، امام احمد حنبل دارد، هیچ دلیل اونها قوت و توانای این دلیل ندارد. حتی امروز اگر نگاه هم کنیم همون مکه، همون مدینه هم 20 رکعت میخوانند. زین لحاظ از 20 رکعت خواهرها و دادرای عزیز نماز کم نخوانید. دیگر سوال آمده است که ناس و سیگارت آیا مقصد برای روزه یگان زیان دارد؟ اکنون برادرای عزیز و گرامی، بسیار اینم یک جای تأسف است که برادرای ما بیگاهی کشادن روزه که با حدیث های پیامبر ثابت است که با خرما یا با آب شما روزه را کشاین، برادرای ما با ناس میکشایند. شما دانید که حکم ناس مکروه تحریمی است. شما میدونید که پیامبر نازنین میگه کفا بالمرء اثما ان یضیع من یقود. اگر 1 سومه که من برای نفقه فرزندات میتم، تو اگر همون 1 سوم در راه نادرست صرف کنی، یعنی خریدن ناس، خریدن سیگارت، این راه درست نیست. در همین راه اگر صرف کنی برای گناهگار بودنت پیش من همینش بس است گفتن. زین لحاظ اولا من شما را مقصد این ماه خودش 1 ماه تربیه است، یا ماهی هست که آدم ها باید ای دروغ گفتن، مردم ها باید که از مقصد
рибо хӯрдан, мардумҳо бояд ки аз пора хӯрдан, мардумҳо бояд ки аз зулму хиёнату дигар хислатҳое ки разил аст бояд дар ин як моҳ аз ин амалҳо дур бошану вуҷуди онҳо одат кунад ки инҳо ҳам як одами неку одами хубе шавад. ва бисёри мардума ман медонам ки дар ҳамин моҳи муборак даст аз ҳамин нозкашиву сигареткашӣ мекунанд, бо ҳамин туфайли моҳи муборак аз ҳамин кори зишт онҳо дур мемонанд. барои ҳамин шумо ҳеҷ гоҳ албатта агар касе дар давоми рӯз нос мекашад, сигарет мекашад, ҳатман ки вай рӯзаи вай шикастагӣ аст. вале агар ҳатто кушоданшам ки бо ҳамин кунад, вай дар ивази ин рӯзаи доштагиш вай савоба ба даст оварда наметавонад. аз ин лиҳоз бародарони хеле меҳрубон, ин на кори хубе ҳаст, на кори неке ҳаст. ин ягон хайр надорад. ин барои ҳамин акун бисёр гапҳои зиёд дорам дар гирди ин нафарҳое ки ба нос мубталоҳанд ё ба сигарет, вале иншоаллоҳ боз ҳам гуфтаниам ки ҳамун як нукта бас аст агар шуъур аст. барои одами иншоаллоҳ мефаҳмидагӣ як ишора ҳам худаш кифоят мекунад. ҳатто бисёре аз домулоҳо мардум далелу ҳуҷҷат меоранд ки меган носа кашидӣ таҳоратта намешкана ё аз шиканандаи таҳорат нест. зин лиҳоз ман аз бародарои домулову аҳли илмам хоҳишам ҳамин аст ки мардума дар ин роҳ далолат накунед. мардума далолат кунед ки мисвок зананд то даҳнҳошон бӯи некунад. ин ҳатто ба дасти худтон мақсад зиёне ки ба ҷисми худтон меорен, ҳатто ло зарара ва ло зирора фил ислом. ин шиори дин ҳамия. касеро залал нарасон ва чизе ба ту зарар мерасонад аз ӯ дур бош. бубинен оё нос ба зиён нест, оё сигарет ба зиён нест. барои ҳамин шумо ҳатто шиори динтон ҳам шикастагиен. ман гумон мекунам ҳамун домлаҳое ки иҷозат метаҳанд ҳамуно худшон носкашанд. барои ҳамин онҳо яъне худошона дар шариат не, шариата дар худшон рост кардагианд. аз ин лиҳоз ин масъалае нест ки касе барои шумо иҷозат яки мақсад зиёне надорад, зараре надорад. дигар гуфтанд ки ҳамин моҳи рамазон 3 рӯз аст, лекин ҳамира ки рӯзҳои асосиша намедонанд, барои ҳамин мо 30 рӯз рӯза мегирем. инам хато ҳаст, зеро қуръон мегӯяд шаҳру рамазон. шаҳр гуфта моҳро мегӯянд, яъне моҳ иборат аз 29 ва аз 30 рӯз мешавад. зеро қуръон мегӯяд шаҳру рамазон, 29 ё 30 рӯз бояд шумо рӯза бигиред. ман гуфта будам ки пайғамбар 9 сол рӯза гирифтанд, ба ҳамин умршон тамом шуданд, зеро дуюми ҳиҷратда ба мадина омадан шонда аллакай моҳи бигем ҳамин рӯза бар ӯ фарз гардид. 5 соли ҳамира 29, 44 соли ҳамира мақсад 30 рӯзӣ гирифтанд. ба ҳамин хотир ҳатто ҳамин кардаи пайғамбарам барои мо дарс аст. лекин пеш аз омадани ҳақиқатан рӯза пайғамбармон мега 3 рӯз рӯза мегирифт. не рӯзаҳои пештар ҳамин хел буд, вале аз вақте қуръон омад чикорш кард, ира 1 моҳ карданд. хоб дигар суол карданд ки ана инҷа як хоҳари исломӣ савол кардааст. ман аз шаҳри душанбе ҳастам, 5 сол аст ки бо шавҳарам зиндагӣ мекунам. ман ҳомиладор шудам, шавҳарам аз ман рӯй гардонид. мегӯяд ки ман аз ту ва фарзандат безорам, берав шавҳар кун. ман чӣ кор кунам устоди азиз? хоҳари азиз, ҳақиқатан имрӯз зиндагиҳои мо бисёр носозиҳо дорад. зиндагиҳои мо бисёр аз ногувориҳо зиёд шудааст. яъне зиндагиҳо аз шириниҳои худшон, хоҳарои азиз, холӣ монданд. ман дар бисёре аз суҳбатҳом агар аҳамият дода бошем дар гирди ҳамин эҳтироми зан ё дар гирди эҳтироми шавҳар суҳбатҳои бисёр зиёде дорам ки ман ҳамеша ин чиза пайваста такрор мекардам барои мардум ки хеле зеро бисёр муҳим аст. вале
پیامبر نازنین میگو اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا و خیارکم لنسائهم. پیامبر میگه در بین تمام جوانها، در بین تمام مردها، همان مردی را ایمانش کامل است که با خانومش، با زنش معامله خوب دارد، معامله زیبا دارد. خداوند در قرآن سوره نساء داره، میگه که و عاشرهن بالمعروف. شما وقتی زنه که برای زندگی انتخاب کردین، با اونها زندگی خوب کنین، با اونها مراسا کنین، اونها را دوست بدارین، اونها را احترام کنین، به قدر اونها برسین. برای همین خواهرای عزیز، اینجا ما دیگر از مقصد از مردها گیله کنیم میلش، لیکن تعلیمات دینی ما این نیست که اونها با شما این خیلی مراسا کنن که شما حامله دار شدین یا فرزنددار شدین، یا اگر مثال شما را جوابم که نتیه، شما را همیشه حقارت کنن، شما را همیشه توهین کنن، شما را همیشه مقصد تماما به شما اهمیت نتیان، تامینات خانوادگی را به عهده نگیرن، با خاندانهای شما رفت و آمد نکنن. وقتی این چیزها را میبینین، این از همون خصلت‌های رذیله خود همین مردها هستند. اسلام دین خواهرای عزیز فرمودش این نیست. حتی پیامبر نازنین ما ببینین میگفت لا یفرق مؤمن مؤمنة ان کره منها خلقا رضی منها آخر. میگفت که حتی اگر از همین زنها مبادا یگان ارکگی رخ داد، یک امر کردی او اجراش نکرد، شما در حال غضبناک نشین، زیرا کار دیگری زن با شما را راضی میگرداند. پیامبر نازنین من دائم در بین همین نکاح ها و در بین همین جوان ها میگم که وقتی شما دعوا میکنین که من امت محمد صلی الله علیه و سلم هستم، شما دعوا میکنین که من پیروی از پیغمبر نازنین دارم، شما دعوا میکنین که من مسلمانم. من یک مثال میزنم دائم برای اینها. در حدیث آمده است که حضرت عایشه مادرمون میگه وقتی که گوشت میخوردن، از همون استخوانی که میخوردن کمی از همون در زمین باقی میموند. حتی رسول اکرم صلی الله علیه و سلم میگه همون استخوانی که نیم گوشت داشتن هم را میبرداشت، باقی همون نیمی که بود و یا تناول میکرد، در پهلوی عایشه نشستگی بود. آیا امروز برادرای عزیز شما از روی انصاف خطان گویید؟ اکثر مردها را میدانم در یک طبقتی زن نشسته خورا خوردن برای خودش عیب نمیبینه، حتی یاد ندارد که با زنش در یک طبق نان خورده باشد یا در لب یک دسترخوان نشستگی باشد. برادرای عزیز، این کار شما خلاف کردار رسول اکرم صلی الله علیه و آیا پیامبر گرامی مقصد این معنای چی را داشت؟ آیا پیامبر گرسنه بود؟ نه، بلکه این معنای انمین آیت قرآن داشت که خدا گفتش حرمت کن، حضرت حرمت میکرد. شما بینید که میگد عایشه مادرمون میگد در بین میگد همین پیشی بری من میگد پیامبر میگد سرشم میگذاشت و میگه قرآن میگرفت، قرآن تلاوت میکرد. و هر زمان مقصد میدرآمد خانه، پیش از مقصد اولید احوال عایشه را پرسیدن، اول چی سلامش میداد، مقصد با او صلوات، با او درود، با او رحمت میفرستاد، از حالش میپرسید. از این خاطر جوانای عزیز، برادرای خیلی مهربان، شما از اینها، از این گفته های شریعت بان پیروی کنین. شما زنهاتون را حرمت کنین، به قدر زنهاتون رسین، زیرا پیامبر گرامی از تهدیدتون هم کرده، فراموش نکنین. پیامبر گفت اللهم اینی احرم حق. بین پیامبر چی میگد؟ میگد که من روز قیامت از پشت دو نفر مقصد پیش خدا شکایت میبرم. اینا کیا هن؟ یک تاش کسی که در دنیا حق یتیم خورده، دیمش کسی که حق زنش پایمال کرده است. پیامبر میگه من از پشت این دو نفر روز قیامت پیش خدا شکایت میبرم تا خداوند نفرهایی که حق یتیم میخورن یا نفرهایی که حق زن پایمال میکنن تا اینها را جزاشون ندهد. وای به حال آن نفرهایی که پیامبر از پشت اینها دعوا کند. به این خاطر خواهر عزیز، شما این روزها را صبر کنید، تحمل کنید و دعا کنید که خداوند
این روزهای سخت از بالای شما دور کنند، علالخصوص در این ماه رمضان که دعای شما انشاءالله قبول است. و به زنها هم خواهرای عزیز چی گفتنیم؟ ولی ببینید من چند مقاله ها نویساندم به خاطری که همین بعضی عدد طلاق که در ما زیاد است، اکوای تشویشش برای ما هم هست. ما هم خودمان در همینجا مسئول و گناهگار میشماریم که در همین کار اگر سهمان نگذاریم. از این لحاظ خواهرای عزیز، شما هم در نسبت احترام شوهراتون کم نیایید. شما هم مثال با زبانهای شیرینتان دل مردکاتون به دست بگیرید. حتی من خواهرای عزیز سخن از فردوسی در شاهنامه سرست میگد که چی خوشگو فردوسی پاک جان، به شاهنامه اندر بیان زنان. بهینی زن در جهان آن بود، که پیوسته با شوی خندان بود. مگو این سخن را نه پا و سر است، حدیث و سخنهای پیغمبر است. فردوسی میگد میدانید که من کدام زن بهترین زن میگم؟ همان زنی که وقتی که شوهر دلش از او خرسند باشد، شوهر دلش از او راضی باشد، من این زن بهترین زن میشمارم. زین لحاظ خواهرای عزیز، شما هم ببینید عزیزای خدا میگه تاج بر سر میکند زن میکند، خاک بر سر میکند زن میکند. مردک آبرو تاج دارم تو میکنی، خاک بر سرشم تو میکنی. خواهرای عزیز، شما اگر چند قدر زندگیت مستحکم بداری، چقدر شوهرت احترام کنی، بین وای در پیش یا رفیقش، من بسیاری از مردها را میدانم که در پیش یا رفیقاشون تعریف از زنهاشون میکند، از همیشه زنگ میزند، از او طرف چی یک زبان شیرین قطی لبای مقصد مردک جان، لبای جان شیرین، لبای دیگر گفته مقصد همون مردک لذت میبرد. تو در هر یک این جوابات و در هر معاملت خواهر عزیز تو چقدر ثواب زیاد میگیری. پیامبر نازنین میگد که زنهای عزیز، خواهرای عزیز چی میگد؟ پرنده ها در آسمان، ماهی ها در دریا، ملائکه ها در آسمان، مرچه ها در سوراخی های خود طلب مغفرت گناه تو را میکنند زمانی که شوهر از تو راضی باشد. خواهر عزیز ایرا برگوشت بگیر، چیزی میگم از کتاب خدا و رسول میگم، چیزی میگم برای مستحکمی زندگیتان میگم. ولی متاسفانه در همین جا برای زندگی های شیرین همین مردم تلخ کردن، بین یک تأثیر نفر سیوم است. یعنی بسیاری وقت در زندگی دخترها و بچه ها پدر و مادرها میدرویند. پدر و مادرها زندگی ها را تا جایی که خوب کنن نیکنن، بسیار زندگی ها را تلخ میکنن، ترش میکنن، بسیار بیفهمی و بیعقلی میکنن. برای همین مادرها خواهرها عزیز، برای شما مادرها پدرها مراجعت میکنم در زندگی فرزنداتون دخالت نکنید. دخالت کنین، شما کلانترین، لیکن دخالتی خوب کنید. نگو که مقصد زن چیه که تو باید دوستش بداری. بین بچه تا نگو این سخنه، زن چیه که دوستش میداری، خب اینقدر مرده تا در بالای زنت نپرتا، یا دیگر سخنها. همچنان مقصد زنها را هم هیچ وقت نصیحت های نادرست نکنید که مقصد شوهرت به احترام که یا شوهرت سخت بگی، یا مقصد شوهرت از پدر و مادرش مثال جدا کو، یا دیگر پیشنهادایی که بسیار در همین منتالیته تاجیکی ما موافق نمیاد، همین سبب ویرانی زندگی فرزنداتون خداتون میشه. برای از وقتش میگفتن اگر کسی یک خانه گنجش که ویران کند، او خانه دنیا و آخرتش ویران میشود. برای همین حرکت کنین، همیشه کوشش کنین. من یک قصه میگم در همینجا، بعد سوالی خواهرمون رو با همین تمام میکنم. میگد وقتی پیامبرمون خانه فاطمه دخترش آمد، محبوب ترین دختر پیامبرمون فاطمه بود در بین 4 دخترش. زیرا از سفر می اومد اول خانه فاطمه می درآمد، بعد مسجد اول خانه فاطمه. میگه می اومد از پیشانی از رخسارای فاطمه بوسه میکرد. یک روز آمد میگه که حضرت علی نیست. گفت در کجا هست؟ گفت علی. گفت کان بینی و بینه شیء، بین من و بین علی
як андакак як муомилаи нодуруст гузашт, чикор кард? Гуфт хориҷ шуд аз хона. Пайғамбар дигар аз ҳоли Фотима напурсид. давид омад ки ҳазрати Алӣ дар даруни масҷид болои хок дар хобай. гуфт қум ё Абу Туроб, бихез е касе ки дар хок огӯштаӣ. ҳамун лақаби Абу Туроба аз ҳамин ҷа ҳазрати Алӣ гирифт. мега вақте ин сухана гуфт, хезонд овардаш ба хонара. ҳазрати Фотимаи духтари пайғамбар вақте ҳоли пайғамбара дид, гуфт падар, гуфт шумо мақсад як чиза фаҳмед, пеш аз оне ки Алӣ аз хона мерафт, ман гирди ӯ чарх мезадам, ман аз ӯ бахшиш пурсидам, ин озам бо ризогии дил аз хона берун шид. пайғамбар гуфт Фотима, қасам ба бузургии Худо, агар Алӣ аз ту норизо бошаду ту дар ҳамин соат аз дунё бигзарӣ, ман падари ту ҳам бошум, ман пайғамбари охирузамонам ки бошум, ман ҷанозаи туро намехонам. ин буд таълимоти пайғамбармон дар боби зиндагӣ. барои ҳамин хоҳарову бародарои азиз, шумо зиндагиҳотон дар аҳамиятин. зиндагӣ бозича нест. хаки зиндагӣ бепасию бебаландӣ намешавад, вале ҳатман калонтаро бо ақлҳо барои беҳбудӣ, барои мустаҳкамии зиндагӣ мақсад ҳамеша дасти ёрӣ дароз кунед. агар ҳаминҳо ҷудо шаванд, шумо дар ҳамин ҷомеа хиёнат кардагин. шумо дар зиндагӣ инҳо хиёнат кардагин. шумо қиёмату дунётона бовар кунед. падару модаро, шумо аз даст додед. шуморо агар ҳар чизе ки гӯянд дигар дар нисбати шумо ҳақиқат ҳаст. худованд тавфиқтон тияву худо ҳамин мушкилотҳо нофаҳмиҳоро аз байни шумо. ман саҳар қати соат 5 буд ки як кас занг зад, бобои домло ҳамин саҳар мо қати занмон ҷанҷол шидем дар ҳамин моҳи рамазон. э хоҳарои азиз, э бародарои азиз, ин моҳе ҳаст ки моҳи ҷанҷол нест, моҳи шодиай. ин моҳе ҳаст ки ҳисоб кунед дар хонаи шумо тӯяй, дар хонаи шумо ҳамаи дарҳои савоб аҷр ҳай. бояд дигар муомила кунед, аз ин моҳи пурбаракот истифода баред. меоем ба саволи дигар. бобои ҳоҷи Мирзо, хоб дар ҳаққи муҳоҷирот дуо кунед. ман доим дар ҳаққи муҳоҷирот дуо мекунам. бозам дуо мекунам худованд сахтиҳову мушкилотҳоро болои сартон дур кунад. аллоҳи меҳрубон алахусус аз ин дарди оламгир ки тамоми мардума дар таҳлука андохтааст, худои меҳрубон шуморо, бародарои азиз, хоҳарои азизе ки берун аз Тоҷикистон ҳастем, худо шуморо ҳифз кунад, худо шуморо бемор накунад. худои меҳрубон вақти хуштон тиҳад. худованд бо ин роҳҳо кушода шававу бо шумо ба ватантону ба назди падару модару ёр қадртонтон бо расидана худованд барои шумо муваффақ бигардонад. инҷа як каси дигар савол додааст ки хоб ана зане ки ҳомиладор аст аз дилшӯрӣ ва партофтан вузу ва рӯзу мешиканад. бале, мақсад ман гуфтам ки агар аз пеши худ биёяд партофтан намешиканад, худат маҷбур кунӣ, ин ҳолатда рӯзатон мешиканад ва ҳамчунон таҳоратам мешиканад. ба ин хотир ман гуфтам ку дар пештар ки ҳомиладорҳову ширмедодагиёро худо рухсат додааст ки рӯзаҳошона хӯранд. баъд вақте ки аз ин ҳолат биромадин, баъд рӯзаҳотона мақсад чикор мекунед? рӯзаҳотона аз сари нав рӯза медоред. инҷа гуфтааст ки хоб бобои ҳоҷӣ гӯед ки намози қазоиро фарзош хонда мешавад ё ки фарзу суннат. яъне дар намози қазоӣ вақте ки намозомон қазо шид, фақат фарзош хонда мешавад. мазҳаби худ монда ки витри воҷибам аз зумраи воҷибот аст. 3 ракат намози витре ки мехонем, ӯам дар мазҳаби худмон қазо доштанаш воҷибай, лекин суннатҳо дигар хонда намешавад. барои инҳо бале шумо азон мегӯед, баъд дар боқиш дигар қомат мегӯену намозҳои қазотона хондан мегиред. хоб гуфтааст бобои ҳоҷи Мирзо гӯед ки намози шукри вузуро дар кадом вақтҳо хондан мумкин? байни асру шом ва пешин бомдодро хондан дуруст аст ё не? албатта мақсад дар мазҳаби худмон шукри вузу ки аз зумраи намозҳои нофила ҳаст, шумо ира вақте таҳорат карден, аз пушти таҳорат бояд шукри вузу хонед. вале бубинед ки агар байни бомдод бошад, яъне субҳ дамидагӣ бошад, то офтоб баромадан
намози нафла дар мазҳаби худмон хондан ин макрӯҳ аст. ё байни аср шомам хондани намози нофила манъ аст. дар дигар вақти шумо метавонед ки намозҳои нофилатона хонед. хоб бобои ҳоҷи мирзо гӯяд ки шахсе як рӯзи рамазонро рӯза нагирад, чӣ гуна онро бояд ки адо намояд? хоб бо асоси кадом далелҳо суннатҳои намози ҷумъаро бидъат мегӯянд? ана сураҳое ки баъди фотиҳа хонда мешавад тартиби муайян доранд? хоб дар намозҳои нофила чӣ? инҷа чанд савол рӯи ҳам омад. яъне касе агар яке мабодо як рӯзи рамазонро рӯза наметавонад дошта, ин ҳами саҳар хесту мақсад рӯза нагирифт. хуб яке худованд дар дилаш як меҳру муҳаббати ҳамин моҳро дароварда аз пага рӯза гирифт, ҳамин як рӯз рӯза мегирӣ. баъди рамазон насиб бошад шумо ҳамин як рӯзеро ки нагирифтен ё ду рӯзеро ки нагирифтен, шумо ҳамин ду рӯза қазоӣ аз моҳи рамазон ният мекунед, дуруст мешавад. инҷода гуфтааст ки ана далелҳое ки мақсад дар боби намози чаҳор суннати пеш аз ҷумъа бидъат мегӯянд, оё ҳамин мақсад бидъат аст ё не? акӯ касои бидъат мегӯянд, шумо хуб мешуд ки далелҳошона меовардем ки бо кадом далел онҳо мегӯянд ки 4 ракат суннати пеш аз ҷумъа бидъат аст. на ира мо бидъат намешуморем, балки ира мо аз суннатҳои пайғамбармон мешуморем. 4 ракат пеш аз фарзи ҷумъа, 4 ракат баъд аз фарзи ҷумъа, ҳарду инҳоро мо суннат мешуморем. далелҳомон ҳатто ҳамин ҷаноби аллома муҳаддис муҳаммад ибни али нимавӣ ки китобаш дар назди ман ҳаст, осору суннан, дар ҳамин китоб дар боби ҷумъа далелҳое меорад. ана мегӯяд ки аввалан далел меорад аз абдулло ибни масъуд, мегӯяд кана набӣ саллаллоҳу алайҳи васалам юсалли қаблал ҷумуати арбаан ва баъдаҳо арбаан. ира аз номи имом тирмизӣ меорад ки имом тирмизӣ дар суннанаш ин ҳадис овардааст ки пайғамбар саллаллоҳу алайҳи васалам 4 ракат пеш аз ҷумъа мехонданд ва 4 ракат баъди фарзи ҷумъа мехонданд, тариқе ки имрӯз мову шумо мехонем. дигар далеле ки меорад аз имом таҳовӣ меорад, иснодша саҳеҳ мегӯяд. мегӯяд абдулло ибни умар, бачаи ҳазрати умар, аннаҳу кана юсалли қаблал ҷумуати арбаан ла яфсилу байнаҳунна бисалом. мегӯяд ҳазрати абдулло бачаи ҳазрати умарро медидем ки 4 ракат сунната пеш аз намози ҷумъа мехонд. бубинед бо ҳамин тариқе ки мо мехонем, бо ҳамин тариқе ки бо як салом мехонем, яъне чӣ гуна 2 ракат мехонем, аттаҳиёт мехонем, мехезем 2 ракати дигар мехонем. дигар далеле ки овардааст аз ҳазрати абдираҳмони суламӣ овардааст. инам аз ҷаноби абдурозиқ ки исноди ин ҳадиса саҳеҳ мегӯяд кана абдулло яъмуруно ан нусалли қаблал ҷумуати арбаан. ин ҷаноби абдураҳмони суламӣ мегӯяд ки дар замони ҳазрати абдулло ибни умар будем, ҳазрат мақсад чӣ кор мекард? амрмон мекард ки пеш аз фарзи ҷумъа 4 ракат сунната хонем. ана ин далелҳое буд ки мақсад мазҳаби худмон инҳоро овардааст. аз ин лиҳоз хондани 4 ракат суннати пешаи ҷумъара додару хоҳарои азиз ҳеҷ вақт мақсад бидъат гуфта намешавад, балки инҳоро мо ана суннат мешуморем. сураҳое ки баъди фотиҳа хонда мешаванд, бале бо тартиб хонед, чӣ тариқе ки дар қуръон тартибгузорӣ шудааст. мисол аввал сураи фил омадааст, баъд сураи қурайш омадааст, баъд сураи мисол моун омадааст, баъд сураи кавсар омадааст. ҳамин тартиб қатъӣ шумо аз поён боло нахонед ки хилофи суннат мешавад. намозтон дуруст мешавад, қасдан бошад гунаҳгор мешин, саҳван бошад мақсад гунаҳгор намешин, лекин тариқи дурусташ аз ҳамун боло тарафи поён меоед. мехоҳам дар ҳамин ҷо суҳбатмона қатъ кунем, ана хотире ки иншоаллоҳ ки инҷа саволҳо хеле зиёд аст. ман боз суҳбатма ба ин ана додармон, ба ин фарзанд иншоаллоҳ мекунем. ман ку як рӯзи дигарро боз интихоб мекунам, худо хоҳад бо ҳамон тариқи шабакашон эълон мекунанд. боқии саволҳои шуморо иншоаллоҳ ҳамаша ман ҷавоб мегардонам, зеро ки хеле акӯ рамазона
кам кам суҳбат карданам бо мушкилоти худшам дорад ва бо баъзе машғулиятҳои дигарам дорем. аз ин лиҳоз иншоалло ин суолҳое ки ҷавоб гуфтам, ҳар як савол вақти зиёд мегирад. ман оли мухтасар кардам барои шумо. барои мин инҷо саволҳое ҳаст ки бисёр вақтҳои зиёд мегирад, лекин аз худо умед аст ки агар имкониятҳо вақтҳомон шавад, ман барои шумо инҳоро ҷавоб мегардонам ва иншоалло рӯзи ҷавобгардонӣ ма боз эълон мекунем. пештарак 1-2 рӯз ё 3 рӯз пештар эълон мекунем. шумо пайгирӣ кунен, дар ҳамин масъала нигаҳ кунен. худо хоҳад рӯзҳои эълонаш кае ки бошад, боз ман ҷавоби саволҳоятонро мегардонам ва то бо он рӯза ҳам саволҳои дигарам ки дошта бошен шумо ирсол кунен. аз худо умед аст ки ман барои инҳо ҷавоботонро мегардонам. аллои меҳрубон боз ҳам майлу муҳаббатмонро ба ин моҳи муборак зиёд кунаву ҳамагони шуморо худованд дар паноҳи раҳматаш нигаҳбон бошад. салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ. алҳамдулиллоҳи